دوستو، تاڑیاں مارسو جی۔ چوہدری عنبر صاحب اور چوہدری زہور صاحب سٹیج نی زینت بنے جی، دوستو، تاڑیاں جی۔ وسلم علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آج کی تقریب محفل راجہ محمد عادل صاحب کی شادی خانہ آبادی کے سلسلہ میں منعقد پذیر ہے۔ اس سلسلہ میں ہمارے علاقہ سواں اور خطہ پٹھوار کی پرانی روایت شعر خوانی کے پروگرام کا آغاز ہونے جا رہا ہے، جس میں آپ کی جانی پہچانی شخصیات چوہدری زہور رب اور چوہدری عامر صاحب حصہ لے رہے ہیں۔ اگر آپ نے علاقائی اور ملکی قوانین کا احترام اور محفل کے آداب کا خیال کیا تو انشاءاللہ بہت مزہ آئے گا۔ اب اگر آپ نے ان کے ساتھ مکمل تعاون کیا تو شعراء حضرات کے پیش کردہ کلام سے نہ صرف آپ مطمئن ہوں گے، بلکہ بہت ساری یادیں اپنے ساتھ سمیٹ کر بھی لے جائیں گے۔ ہم نے ہوائی فائرنگ کی علاقائی روایت کو توڑنا ہے، جس کی وجہ سے ایسے خوشی کے موقع پر کئی گھروں میں صف ماتم بچھ چکی ہے، تو لہذا ہوائی فائرنگ سے مکمل پرہیز کرنا ہے اور یہی گھر کے مالکان کا بھی حکم ہے۔ اب آپ لوگ ان کے کلام کو غور سے سنیں اور سمجھیں۔ بعض اوقات کسی ایک شعر یا لفظ کی وجہ سے کہ وہ انسان کے اندر اتر جائے تو اس کی زندگی بدل جاتی ہے، جس کی مثال میں ڈاکٹر محمد علامہ اقبال کے دو اشعار پیش کرتا ہوں۔ ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پہ ہو۔ ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پہ ہو، تلاطم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے۔ یوں تو ان کے اشعار سے کتابیں بھری پڑی ہیں، لیکن آپ ان دو اشعار کو لیں، پڑھیں اور سمجھیں، جن کی وجہ سے مسلمانوں کی زندگیاں بدل گئی تھیں اور نئی مملکت پاکستان کی بنیاد رکھی گئی۔ اب میں آپ کے اور آپ کے معزز مہمانوں کے درمیان زیادہ دیر حائل نہیں رہنا چاہتا۔ شعر خوان حضرات آپ کو حقیقی و مجازی شاعری کے ساتھ ساتھ جگنی اور میاں محمد بخش کا کلام سیف الملوک بھی سنائیں گے۔ اللہ تعالیٰ ہم سب کا حامی و ناصر ہو۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محفل دے اندر تمام حاضرین و سامعین، میری طرفوں، میرے ہم نوا ساتھی جناب چوہدری عامر صاحب دی طرفوں اور ساڈی پوری ٹیم دی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب تو پہلے تے میں ایہہ گل کرساں، اس سٹیج تے بولنا بڑا مشکل ہوندا وے۔ اے ساڈا امداد صاحب جیہڑے نے ساڈے چھوٹے، انہاں دا جیہڑا کانفیڈنس لیول ہے، اساں میں داد دیساں کہ اس عمر وچ اس طرح بول گئے۔ تے جس طرح تساں ساریاں بخوبی آگاہ ہو، اج دی محفل راجہ محمد عادل صاحب دی شادی خانہ آبادی دے سلسلے وچ منعقد ہوئی، جس وچ اسی اور تسی سارے اکٹھے ہوئے ہاں۔ تے اس وچ محفل دا جیہڑا ارینجمنٹ کرن والے دوست جناب افتخار منج صاحب، راجہ واجد صاحب، راجہ علی شیران صاحب، راجہ علی عمران صاحب، محفل دا جی ارینجمنٹ کرن والے آرگنائزر ساڈے دوست چوہدری چوہدری عامر محمود، چوہدری عدیل احمد، چوہدری افتخار منج، راجہ علی شیران، چوہدری گوہر رب، راجہ واجد حسین، چوہدری نعمان، چوہدری ناصر سرفراز، چوہدری مدثر نعیم، راجہ علی شیران، چوہدری خالد محمود، چوہدری وقاص ڈڈیال، چوہدری عثمان، چوہدری مطیع الرحمان، چوہدری اویس، چوہدری محمد یوسف الرحمان، چوہدری محمد سیف الرحمان، چوہدری نقاش، چوہدری آفاق چک بیلی خان، راجہ اشتیاق چک بیلی خان، چوہدری فیصل چنڈو، چوہدری خرم بحرین، راجہ فرحان دبئی۔ ایہہ ساڑے دوست بھی جی۔ تے تساں ساریاں دی بڑی مہربانی، ایہہ کوئی بناوٹی گل نہیں ہے۔ اس سردی وچ تساں اتنا ٹائم کڈھیا، اساں اہمیت دتی نے، تساڈا بہت بہت شکریہ، بہت بہت مہربانی۔ ساڈی محفل دی رونق دوبالا کیتا وے۔ تے ساڈے کول بھی جو کچھ ہو سکیا، انشاءاللہ اچھی طریقے نال پیش کرساں۔ میرے نال اج دے شیرخوان ساتھی جناب چوہدری عامر صاحب اپنا رول پیش کرسن، جیہڑے کہ راجے اظہر صاحب دے شاگرد ہن۔ تے میں ہن اپنی بھی دس چھوڑاں، میں راجے عابد صاحب دا شاگرد ہاں، جنہاں دا تعلق بنکرے نال۔ تے ہک ہور ہن گل ذہن چ آئی، 80 میرے واسطے یا چوہدری عامر واسطے، اے بالکل گھرے دا پروگرام ہے۔ تے ساڈے مہمان حضرات جیہڑے نے، اے ہن ناں لیواں تے کافی ٹائم درکار ہے، بڑے بڑے دوروں علاقیاں وچوں ساڈے کول آئے تے تھوڑی تلقین ہی ہے۔ اسی سارے اس گلاں دے ذمہ دار ہاں کہ کوئی ایسی گل نہیں ہونی چاہیے جیہڑی انہاں ناگوار گزرے یا انہاں دی دل آزاری ہوئے۔ تو ساڈا بہت بہت شکریہ۔ باقی ساڈی محفل دی ترتیب جیہڑی ہے، حمد باری تعالیٰ، نعت سرور دو جہاں، آقا نامدار تاجدار مدینہ، راحت قلب و سینہ، حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس تو بعد تھوڑا جہا صوفیانہ کلام، پھر جس جس طرح دی دوستاں دی چاہت ہوئی۔ ایک ایکسٹرا جی گل کرن لگا، جس دی کہ کوئی ضرورت نہیں اتنی۔ میں اور میرا بھائی چوہدری عامر شوقیہ طور تے اس فیلڈ وچ آئے ہاں۔ تے کوئی بھی کم جیہڑا شوق نال کیتا ویندا، کیونکہ دل و جان نال اس وچ محنت ہوندی ہے، تے اکثر اوہدے وچ کامیابی ہوندی ہے۔ تے کلام شاعراں دا موقع دی مناسبت نال جتنا کچھ اسی جاننے ہاں، اسی پیش کرساں۔ ہن ایک دفعہ گلاں میرے خیال ساریاں ہو چکیاں۔ ایک دفعہ اللہ اور اس کے رسول دا کلمہ یاد کرو تاکہ محفل دا آغاز کریے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تھوڑی دیر حسب معمول ساز، اس تو بعد آواز۔ مہربانی۔ ہن ترتیب نال محفل شروع کرنے آں۔ کچھ دوست ساڈے چوہدری برادران ڈھوک چاہ تو تشریف لے گئے، ویلکم آخنے آں جی۔ تے یاسر صاحب ڈھوک ٹکی تو، ویلکم جی ساڈی طرفوں۔ ابتدائی شعر میں پڑھساں سائیں صدیق سرکار دا۔ رخسار صاحب اتھا آئے تے یاد آ گئی ہے۔ ساڈے بزرگ دوست ہے بابا عارف صاحب، انہاں دی بڑی عقیدت ہے اس شعر نال۔ تے شعر عرض ہے، کہندا اے، مولا قبول دعا کریں، اوئے صدقے نبی دے معاف خطا کریں۔ کیوں جے امتی میں تیرے رسول دا، نالے سگ وی در بتول دا۔ او کر کجھ کرم تے بزم نوں شروع کراں میں۔ اوئے پہلے مجلس نوں پیش سلام کرساں، اس تو بعد بیان کلام کرساں۔ گل کراں حدیث قرآن وچوں، اوئے باہر جاواں نہ تیرے فرمان وچوں۔ اوئے مطلق شرع توں باہر نہ قدم دھراں میں۔ سنن والیاں تائیں تاثیر ہوئے، گل گل دے وچ ایسی نظیر ہوئے۔ کہندا اوئے گل گل وچ ایسی نظیر ہوئے، سنن والیاں تائیں تاثیر ہوئے۔ ایسے بول صداقت دے بول بولاں، جھوٹے رہبر مرداں دے پول کھولاں۔ تے گل حق، حق، حق دی کراں تے نہ ڈراں میں۔ اے ملک کتنا گناہگار ہے، تیرے مائی دا تے طلبگار ہے۔ جچر تک آخری ساہ ہوئے، جاری لباں تے لا الہ ہوئے۔ او بلکہ مرن تک تیرا ہی او دم پڑھاں میں۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے نہایت ہی قابل احترام دوستو، بزرگو، عزیز ساتھیو، جتنے بھی دور نزدیک تو صاحبان، مہمان تشریف فرمائے ہو، سارے دوست احباب کی عامر نی طرفوں السلام علیکم۔ بعد سلام، میرے برادر دولہا بھائی راجہ محمد عادل صاحب نی خوشی وچ اساں تساں حاضر ہوئے ہاں۔ کوشش کرساں، میرے تو قبل پہلے چوہدری زہور صاحب تساں کی دسیا او ساڑے بھائی راجہ واجد صاحب اور میرے محترم جناب چوہدری افتخار ڈھوک ڈھکی تو تشریف فرما ہوئے۔ موسٹ ویلکم جی آیاں تو، اور جتنے بھی دور نزدیک تو صاحبان مہمان تشریف فرما ہے، ساڑی طرفوں اور دولہا بھائی نی طرفوں سارے دوستاں کی موسٹ ویلکم جی آیاں۔ صفت و ثنا اس سوہنے مالک کل نی، جڑا کل جہاناں نا مالک آ۔ بڑا اچھا شعر میرے برادر نے پیش کیتا۔ تے آواز آئی۔ مولا۔ کرم کریاں تے بھرم رکھیاں۔ کرم کریاں تے بھرم رکھیاں۔ مالک کل نشان۔ تے آواز آئی، مولا تیری مدح سرائی دے نہیں قابل۔ تیری مدح سرائی دے نہیں قابل، او عزتاں والیاں رکھیاں حیا میری۔ یا علی۔ ابتدائے محفل تو بعد تعریف اس رب العزت دی، جس دی قبضہ قدرت وچ ہر جان دی روح ہے، جڑا کل جہاناں دا مالک ہے، کل جہاناں دا خالق ہے۔ حافظ حسین حافظ سرکار دا ایک خیال اس مقام تے۔ ویسے اللہ پاک دی تعریف، اللہ پاک خود فرمایا کہ جتنے درخت کائنات دے، جتنے درخت ہن، اگر انہاں دیاں قلماں بن ونجن، اور جڑے سمندر ہن، انہاں دی سیاہی بن ونجے، تے قلماں گھس جان گئیاں، سیاہی سمندراں دی ختم ہو جان گئی، ہو ونجسی، لیکن میریاں گلاں جڑیاں نے، او ختم نہیں ہو سکدیاں۔ تے اساں ہن اس دی تعریف دے قابل نہیں ہاں۔ بہرحال، اس ثقافت دی روایتاں مد نظر رکھدے ہوئے ہاں، سرکار حافظ حسین حافظ سرکار دا شعر تے حافظ مظہر مرحوم مغفور دا پڑھیا ہویا کہ حرفاں کیڑیاں، او میرے مولا، حرفاں کیڑیاں نال تعریف آکھے، حرفاں کیڑیاں نال تعریف آکھے، اے اکو مٹی دی مٹھ ناچیز تیری۔ اے ہر دم مالکا امن۔ آغاز محفل تو بعد چند رباعیاں حمد باری تعالیٰ، اس سوہنے مالک کل نشان، جڑا کل جہاناں نا مالک آ۔ تے آواز آئی، میرے مولا، ہے او کیڑی زبان جہان اندر، ہے او کیڑی زبان جہان اندر، تیری حمد دا بول جس چ آئی نہیں۔ کوئی امر نال پیدا فرما۔ آخری شعر میں پڑھساں حمد باری تعالیٰ وچ، اس تو بعد نعت سربریز ہو جانا۔ میرا پسندیدہ شعر ہے۔ او میرا رب، رب الارباب رب، مشرقین دا رب، مغربین دا رب، اور چٹیاں کالیاں مومناں کافراں، بت خانے دا رب، ارمن دا رب۔ او عین غین تفرقہ، تھوڑا بہت فرق، عین غین، عین غین تے تبصرہ غلط میرا، جبکہ رب میرا عین غین دا رب، دائم دینا تے روزی یزیدیاں نوں۔ اے دائم دینا تے روزی یزیدیاں نوں۔ اے کربلا والے حسین دا رب۔ دائم روزی پیا دیوے یزیدیاں نوں، ہو کے کربلا والے حسین دا رب۔ بڑا مہربان رب۔ سائیں صدیق سرکار اس مقام تے صدا کرنے نے۔